السلام عليكم. مرحبا بكم في فيديو جديدة توجور في لا سيري تاع لا بروغراماسيون اورينتي اوبجي افيك جافا. في الفيديو هذه ان شاء الله راح نشوفوا ان اوتر اكزامبل اللي هو لا كلاس ريكتانجل. Alors comment définir un rectangle? Je pense qu'il y a deux façons pour définir un rectangle. La première façon c'est la longueur ou la largeur تاعو. Donc c'est la première façon. La deuxième façon c'est deux points. واحد في الكوان في دو كوان كشغل متقابلين نديفينيو بهم لو ريكتانجل تاعنا. دونك كاين دو فاصون. انا راح نخير لا بروميير فاصون تاع لا لونغور ولا لارجور. واذا حبيتو ندير لكم ان اكزامبل تاع بدو بوين قولوا لي في لي كومونتير. الوغ نكريي ان نوفو بروجي جافا نسميه ريكتانجل. ومن بعد هنا نكريي اون نوفيل كلاس نسميها ريكتانجل ثاني. دوك واش نديرو في لا كلاس تاعنا نديفينيو دو فاريابل لونغور اي لارجور نديروهم دو تيب فلوت ولا دوبل essentiel de type réel. Donc longueur et largeur. إذا تحبوا ديروهم برايفت باش تابليكيو لو برانسيب تاع لونكابسولاسيون. داكور. من بعد نديرو ان كونستركتور. الكونستركتور على بالكم تجي الميثود اسمها كيما الاسم تاع لا كلاس. دونك بيبليك rectangle. Premier constructeur نديروه sans paramètres et le deuxième constructeur نعطيولو deux paramètres. نعطيولو double x virgule double y. x نحطوه في لا لونغور و y نحطوه في لا لارجور. دونك نقولو this point longueur égale à x et this point largeur égale à y. داكور. هنا واش يقولنا؟ يقولنا the value of the field rectangle is not used. هذا جوست ان وارنينغ بلي ما استعملناش شغل ديكلارينا دي فاريابل بصح ماناش نستعملو فيهم شغل دي فاريابل انيتيل بصح بيان سير حنا راح نستعملوهم. دونك مازال ما درناش برك لي ميثود اللي يخدموا بهم. هنا برك عندي ايرور دوبل ماشي نسيت الاو. دوكا واش ندير دو ميثود وحده تكالكولي لو بيريمتر وحده تكالكولي لا سيرفاس تاع لو ريكتانجل تاعنا. دونك لا بروميير ميثود نديروها بوبليك ترد لنا ان دوبل نديرو اسمها get perimeter هكذا. يعني تحسب لنا لو بيريمتر تاع لو ريكتانجل اللي رانا فيه. و دوزيام ميثود كيف ترد لنا ان دوبل نسميوها get surface. داكور. دونك هذه كيفاش واش ترد لنا this point longueur plus this point largeur le tout fois 2. دونك هذا هو لو بيريمتر تاع الريكتانجل. ولا سيرفاس تاع ريكتانجل واش هي لا لونغور فوا لا لارجور. دونك نديرو هكذا 10 بوين لونغور فوا 10 بوين لارجور. هنا ما تنساوش ديروا لي بارونتيز
باسكو سينون تخرج لكم فوق. اذا حبيتو ما ديروش لي بارونتيز ديرو دو فوا لا لونغور بلس دو فوا لارجور، سينون ديرو دو فوا لو تو مع بعضها. داكور. دوكا نديرو دو ميثود اللي يسمحوا لنا نعطيو فالور لونغور و لارجور. داكور. جوست هنايا برك نسيت ندير initialiser longueur largeur 0. donc اذا استعملنا هذا الكونستركتور نينيسياليزيو longueur largeur 0. داكور. دوك نكريي اون ميثود ما ترد والو set نسميها set longueur نعطيوها اون longueur entre parenthèses تحطها في لاتريبي longueur. هنا نديرو this point longueur égale x. d'accord. نزيد une deuxième méthode public void largeur هذه واش دير هذه تمد فالور لا لارجور نسميها set largeur هكذا نعطيها هنايا ان دوبل x ولا y ما يهمش ليسونسيال شي تحطوه هنا حطوه هنا وهي دير this point largeur égale à largeur. دونك هكذا نكونو واش درنا لي زاتريبيو تاعنا درنا دو كونستركتور واحد عنده اوكان بارامتر وواحد عنده دو بارامتر درنا اون ميثود get périmètre اللي تحسب لنا لو بيريمتر درنا اون ميثود get surface اللي تحسب لنا لا سيرفاس تاع لو ريكتونغل ودرنا دو ميثود set longueur et set largeur اللي يبدلوا لنا لي فالور تاع لا لونغور اي لا لارجور. دوكا نديرو لا ميثود مين. داكور. في لا ميثود مين واش نديرو نكريو دو ريكتونغل Bon, le premier rectangle, par exemple, on définit la longueur, la largeur directement. Par exemple, la longueur 10 ou largeur 5, par exemple. Le deuxième constructeur, on utilise les méthodes اللي خدمنا بهم. Donc, on dit R2 point cette longueur نحطوها 20 ou R2 point cette largeur نحطوها par exemple 10. D'accord. longueur largeur 10 pardon هنا ندير longueur set longueur donc ندير longueur 20 largeur 10. d'accord. donc هنا par exemple نحسب la surface تاع rectangle كيفاش ندير system point out point println la surface du rectangle 1 est plus R1 point get surface. donc هكذا نكونو حسبنا la surface تاع le premier rectangle. نتستيو هاد لو كود. La surface du rectangle 1 est 50. كيف نحسبوا la surface تاع deuxième rectangle. La surface du rectangle 2 est R2 point get surface. La surface تاع الأولى هي 10 fois 5 تعطينا 50 و la surface تاع الدوزيام هي 20 fois 10 تعطينا 200. نزيدو نحسبو par exemple le périmètre تاع premier rectangle. Le périmètre du rectangle 1 est R1.get périmètre. d'accord. de la même manière نحسبو هنايا périmètre تاع deuxième rectangle.
هاي ليكم 50. البيريمتر تاع الاولى هي 10 بلس 5 15 فوا 2 سي 30 هاي ليكم. والدوزيام سي 20 بلس 10 سي 30 فوا 2 سي 60 هاو ليكم لو بيريمتر تاع الدوزيام. دونك لي كالكول تاعنا راهم كوريكت. وكان نحبو باغ اكزومبل نحسبو لا سيرفاس تاع الاول بلس لا سيرفاس تاع الثاني. نقولو باغ اكزومبل نقولو لا سوم دي سيرفاس دي دو rectangle et هي R1 بون get surface بون نديروها فاريابل هنايا نديرو دوبل somme égale R1 بون get surface plus R2 بون get surface. دونك هنا نكونو حسبنا لا somme وهنا نقولو somme. داكور دونك نجربوها. دونك هي سي 200 بلس 50 تعطينا 250 هاي ليكم. كيف نحبو نحسبو لا ديفيرونس سي لا ميم شوز نديرو R1 بوان get surface بلس موان R2 بوان get surface كيف بور لو بيريمتر. ليسونسيال فهمتو كيفاش تخدمو هنايا فهمتو كيفاش تخدمو بلي زوبجي وبلي ميثود. دونك هذه كيما على بالكم تسميوها انستانسياسيون كرينا انستانس تاع لوبجي. هذه كيف انستانسياسيون. هذا ابل دو ميثود. هنا درنا ابل لا ميثود سيت لونغور في لوبجي R2. هنا درنا ابل تاع لا ميثود سيت لارجور في لوبجي R2. هنا درنا ابل تاع لا ميثود get perimeter في لوبجي R1. هنا درنا ابل تاع لا ميثود get surface في لوبجي R2. نورمالمون سي كلار. وهنا درنا لا سوم تاع لا سيرفاس تاع R1 بلس لا سيرفاس تاع R2. دونك فوالا هذا واش حبيت نوري لكم في ليكزومبل هذا تاع ريكتانجل. جيسبر تكونوا فهمتوه. على بروشين فيديو ان شاء الله. السلام عليكم.